عبرت نيوز سان گڏ مان آهيان عدنان شيخ. مان هن وقت سکر جي ميونسپل اسٽيڊيم ۾ موجود آهيان، جيئن ته پوري دنيا ۾ ورلڊ ڪپ جو ميلو شروع ٿي ويل آهي انڊيا ۾، ۽ انڊيا ۾ اڄ پاڪستان ۽ انڊيا جو ميچ آهي، جيڪو هائي وولٽيج ميچ سڏيو ويندو آهي. ان جي حوالي سان هتي جيڪي شائقين ميونسپل اسٽيڊيم ۾ موجود آهن، انهن سان ڳالهايون ٿا، انهن کان پڇون ٿا ته اڄ انهن جو ڪهڙو کلاڙي پرفارمنس ڏيندو ۽ ڪهڙي ٽيم فاتح ٿيندي. اڄ انشاء الله پاڪستان ئي کٽيندو، مانجي اميد آ بابر ۽ رضوان ۾ ته انشاء الله اهي پرفارمنس ڀلي ڪندا ته انشاء الله سنچري به ٺاهيندا، انڊيا جي گرائونڊ ۾ انڊيا کي ئي هارائيندا انشاء الله اها کٽيندا پاڪستان. رضوان همارا بهت پسنديده کلاڙي هي اور بالنگ ڪي بات ڪي جائي تو شاهين بهي بهترين کلاڙي هي اور اس ڪي علاوه نواز بهي اڇا کيلتا هي تو پاڪستان سري لنڪا ڪي خلاف بهت اڇا کيلا. اب اميد هي ڪي آج بهي پاڪستان بهترين پرفارمنس ڪا مظاهره ڪريگا اور انشاء الله پاڪستان هي جيتيگا. پاڪستان زنده باد. انشاء الله اڄ پاڪستان ئي کٽيندو ڇو ته بابر اعظم منهنجي اميد آهي انشاء الله اميد ڪيون بيٺا آهيون بابر سينچري هڻندو ۽ رضوان به سينچري هڻندو انشاء الله سعود شڪيل به کيڏندو ۽ بالنگ به ڀلي ڪندا شاهين ۽ حارث رئوف حسن علي ٻيا به بالنگ ڪندا انشاء الله پاڪستان کٽيندو پاڪستان زنده باد. اڄ جو جيڪو ميچ آهي انڊيا ۽ پاڪستان جو انشاء الله اسان کي اميد آهي ته پاڪستان اڄ انڊيا کي ڌوڙ چٽائيندو ۽ پاڪستان هي ميچ کٽيندو. اميد آهي ته شاهين شاهه جي جيڪا بالنگ نٿي هلي انشاء الله اڄ انڊيا جي پاڪستان جي جيڪا اڄ ميچ ٿيندي ان ۾ شاهين شاهه به بالنگ ۾ پرفارمنس ڏيندو ۽ انڊيا جا جيڪي ٽي چار ٽاپ کلاڙي آهن شروع ئي اوورن ۾ وڪيٽون ڪرڻ کان پوء انشاء الله اگر جي انڊيا ٽاس کٽي ٿي ته ڪريندو ۽ پاڪستان اگر ٽاس کٽي ٿو ته اميد ڪيون ٿا ته پاڪستان گهٽ ۾ گهٽ 400 پلس ٽارگيٽ ڏي. ڇو جو هن مهل ڪامپٽيشن جيڪو هلي رهيو آهي سائوٿ آفريڪا ۽ جيڪي ٽيم 425 اسڪور ٺاهيو ته فاسٽ ٿي وئي آهي 50 اوور جي جيڪا ميچ آهي اسان جون دعائون گڏ آهن انشاء الله پاڪستان انڊيا سان ميچ به کٽيندو ۽ ورلڊ ڪپ به انشاء الله پاڪستان ضرور کٽيندو. هتان ٻڌايو سکر جي اسپورٽس مين جا ويچار انهن جو اهو ئي چوڻ آهي ته اڄ شاهين شاهه جيڪو آهي اهو پرفارمنس ڏيندو بابر اعظم جيڪو آهي اهو سينچري هڻندو ۽ انڊيا ۾ انڊيا کي هارائي ڪري ورلڊ ڪپ کٽيندا. ڪئميرا ٽيم سان گڏ عدنان شيخ، عبرت نيوز سکر.